Viewers, welcome back to another vlog. جیویں تساں ڄاݨدے، میں ہاں تہاݙا اپݨا دوست معاذ حسین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل معاذ ولاگ۔ امید ہے کہ سارے دوست بھرا ٹھیک ہوسن، اللہ پاک دے کرم نال تے ساری دوستیں دعا نال میں ٹھیک ہے۔ میݙے نال موجود ہے استاد عجیب خان گودا سائیں۔ خرید کھانے پئے ہیں۔ تھوڑا کھا وے گودا، تھوڑا کھا، تھوڑا کھا، ڈھڈ تاں اپݨا ہے، بے شک مال پرایا ہے، تھوڑا مال چا۔ اوندا چاوݨ تے کنی زور لائے، تھوڑا کھا، تھوڑا۔ کوئی ٻیا کہیں واسطے ہی رکھ منڈا۔ اتنا اٻاہلا تھی نہ پئی، اتنا اٻاہلا وی نہ تھی، سوہݨا جوان ہے، تھوڑا کھا۔ فائنلی ویورز، خرید وغیرہ کھا گھدی سے تے ہݨ ٻاہروں نکل آئے ہیں۔ تے ساݙی وستی چ کم تھیندا پیا ہے، کیونکہ ساریاں ڳلیاں وغیرہ جیڑھیاں ہن نا، او پکیاں تھیندیاں پئن تے سارا مطلب۔ توں خریتاں مریتاں جیسے پروگرام ڳلے نہیں ہے نا؟ میں آکھے میں اے جو چیزاں ڳلے نا، بس توں میرے کو ݙسیا کر۔ اطلاع ݙتی کر۔ اطلاع کر ݙتی کر، باقی پہنچݨ میرا کم ہے۔ اڳے تک سݙے میں گھنٹے گھنٹے لا ݙیندے، اڄ خرید دا کہ 4 منٹ بکے لڳے نا، کیا مسئلہ ہے؟ میں آکھے جتھاں ڳیا ودا میں، بس انج چیزیں واسطے میرے کو فون کیتا کر، بس ٹلی کیتی کر، گودے پہنچدا ہے ݙتا۔ اچھا۔ جا، جا۔ ہاں، انج مال میں آکھے ڳلے نہیں۔ اللہ بات ہے تتا۔ باقی مال بڑیا پراڑا چاڑھی ودا پگھرو پگھر تھیا۔ میں آپ بیچارے زیادہ ذلیل ہاں۔ بھائی تے تتا تھل دے گرمی آئی والا پکھا لا نہیں ݙتا، رڑدا تے رہ ڳیا۔ جی، واپس دی ڳالھ ہے، مال زیادہ چاڑھے سے تھئے پگھرو پگھر ودے ہیں۔ تاں میں ݙو ݙی وار روٹی نہ کھاساں۔ ہے نا؟ باقی ݙا سویرے کݙا خرید دا نہ ݙسیں سہی۔ حالت کݙا ہووے تاں میں خبر کریں واسطے۔ حالت میݙی ڈھلی ہے، ݙول کݙا مال شال چاڑھوں ہے۔ تاں ٻوٹیاں تاں تائیں ویڑھن۔ ایویں بس بات کو کھادے۔ ایویں ٻیٹھا رہ ڳئے۔ السلام علیکم دوستو، ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ماضی ملیر دے کٹھے ودا ہݨ خرید کھادی ہے نا۔ فائنلی ویورز، میں پاݨی بھرݨ، لہذا ایویں پاݨی بھرݨ فلٹریشن پلانٹ لڳا نا۔ ساݙی وستی ہے ہک چھوٹے جیہاں قصبہ ہے، گاؤں ہے، مثالی گاؤں ڈونا سݙن اینکوں۔ تے اتھاں ہک حکومت فلٹریشن پلانٹ لائے، پورے گاؤں دے لوگ منرل واٹر پاݨی ہونے لہذا بھریندن۔ تے ایں وجہ کہ میں ہی بھرݨ آ وینداں، لہذا اے ݙو نوجوان کھڑے ہن، انہاں سودے کبوتر گم تھی ویندن، میݙے کے پچھدن، یار کبوتر تیں ݙٹھن؟ تے میں آہداں یار میں فی الحال تاں کوئی ݙٹھے، اگر ݙیکھساں تاں تہاکوں اطلاع ݙیساں، نمبر گھنداں چا۔ تے اے ساݙی چوک دا ہک پورا نظارہ ہے، سسٹم ہے، ہر کوئی اپݨے کم کرݨا پئے۔ تے ݙو یا کتا چوری چوری مرغی چاوݨ دے چکریں چ ہوندے تے میں ایویں ݙسا ݙینا تے کتے کوں میں درکاݨی پٹینا تے کتا لڳا ویندا۔ اے ݙٹھے ہݨ کتا ایݙو آ ڳئے ݙر کے۔ تے یار ساݙا دل تاں نہیں آہندا جو کئی غریب دا نقصان تھیوے، لہذا اگر تساں وی مرغیاں وغیرہ گھنݨیاں ہوون تاں سپر ون پولٹری شاپ نال رابطہ کر سڳدے وے تے انہاں اتوں نمبر ہے، ٻہوں ہی مناسب ریٹ تے مرغیاں وغیرہ۔ تے ٻیا ہک بندہ آ ونڄے پاݨی بھرݨ تے میݙی کین یا نیلی ایندے وچ پاݨی آنا پیا رہنے، لہذا میں انتظار وچ ہاں ہݨ جو کیرلے بھریسی۔ اے کافی سارا رش ہے، کافی سارے لوگ ہن شام دا۔ اے کھوکھے تے چاچے ہوݨی ٻیٹھن جتیاں سلائی کرن۔ اے گاؤں دا سادہ تے ٻہوں پیارے لوگ ہن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے پاݨی بھر گھندن اے کبوتر آلے جو جوان تے اوندے بعد سئیں چاچا ایݙو نکڑا پاݨی بھر کے روانہ تھی ویندے۔ تے اوندے بعد میں ولا اپݨی کین دو ہک دید مرینا، لیکن او کوئی نہیں بھری ہونی۔ تے ایندے بعد موبائل کوں میں زومنگ کرݨا ݙیہداں جو کیا صورت حال ہے۔ تے باقی چوکھی کین رہݨی پئی، کین نزدیک ہووے نہیں بھری جان دے تے میں جلدی جلدی بس کر گھندا۔ موبائل the camera result کافی چنڳا ہوندے، زیادہ اگر ہک کنٹینٹ کریئٹر ولاگر دا مین جیڑھی چیز ہوندی، ہک تاں اوندا کنٹینٹ ہوندے، ݙوجھا کیمرہ ہی چنڳا ہووݨا چاہیدا ہے۔ لہذا جیندے چ میں ایں ڳالھ تے خوش ہاں جو میݙا کیمرہ رزلٹ کافی بہتر ہے، لیکن ایکوں زیادہ امپروومنٹ امید ہے آوݨ والے وقتیں کریسوں۔ تے تہاݙے دوستیں نال ساری کھل گپ لیسوں۔ تے ویورز، ولاگ دا پئے کرنے اینڈ، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔